السلام علیکم، میں ساجد حسنین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساجد بھائی تے میرے نال ہن سردار مشاہد عباس خان، ہتھ ہلاؤ۔ اڄ اساں ویندے پئے سے تہاکوں پاکستان دا جیڑھا ݙوجھے نمبر تے ٻہوں وݙا جنگلات ہے، او ݙکھاوݨ ویندے پئے سے۔ رستے اچ اساں ݙٹھن ٻہوں زیادہ ݙاچیاں ہن، اساں او تہاکوں ݙاچیاں پہلے ݙکھیندے ہیں تے ولا ان تے تہاکوں جنگلات دی سیر کرویسوں۔ اساں آکھیا اساں چلو جیڑھیاں ݙیکھݨیاں ہن ݙیکھ گھنوں، باقی تہاکوں ݙکھاؤں ہیں۔ اساں ݙرے ٻہوں ودے ہیں، پٹ نہ گھنن، ٻہوں زیادہ ݙاچیاں اگر ساݙے پچھوں مل پیاں تے ساکوں تے کھا ویسن۔ ݙیکھو۔ تقریباً 100 کھن تاں ہوسی۔ ہاں، 100، 150 ہے تقریباً۔ ودے کلیاں، چریندا مریندا کوئی کونی ودا بھئی جیڑھا ساکوں چھڑاوے آ۔ اے سارے تہاکوں مزے چویندے ودے ہیں۔ موجاں مارو۔ ݙیکھو اے کیویں ہے ماحول ٻاہر دا۔ تہاݙے واسطے محنتاں کوں لڳے ودے ہیں، ایں واسطے تہاکوں اپیل ہے کہ چینل کوں جیڑھا نا سبسکرائب مارو تے نال گھنٹی دے بٹن کوں دبا ݙیو۔ جیڑھا ہک انوں ودا ہے چریندا، اونہی تے ڄلدے ہیں، ݙیکھا۔ تریمت ہے۔ تریمت ہے۔ بنائے ویندے ہیں۔ تے اے تہاݙے واسطے اساں ٹردے پھردے ودے ہیں، ایݙی گرمی ہے۔ اچھا، گرمی دے باوجود ہی اساں اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں جنگل۔ اے ضلع ساہیوال دے وچ ہے جنگل، تے پاکستان دا ݙوجھا وݙا جنگل ہے، جیڑھے دا انشاءاللہ تہاکوں نظارہ کرینے ہیں۔ تے اتھاں شیر ہن، ݙسیندے پئن، ݙیکھا، ݙیکھ کے اتھاں ڄلدے ہیں، ݙیکھ کیڑھا ماحول ہے۔ یار، جنگل جو ہے، ہر شے ہوسی، شیر ہوسن، ٻلے ہوسن، کتے ہوسن۔ جیڑھی جیڑھی جنگل وچ جیڑھی جیڑھی چیز ہوندی ہے، ہوسی او۔ اگر ݙاچیاں کن بچ کے ڳئے تاں وت جنگل وچ ویسوں۔ اے ݙیکھ، سامݨے ݙیکھو روڈ ہے، ویندی جا تے اساں ݙٹھے اتنیاں ساریاں ݙاچیاں، اساں آکھیا چلو ساریاں کوں ݙکھاؤں۔ تے اصل وچ جیڑھا اڄ ساݙی نکی ݙاچی دے نیڑے ونڄ، نیت ہئی، او ونڄݨ والی ہے اتھائیں جنگل وچ۔ تے اوندا بھی ریسٹ ہاؤس ہے، اتھاں وینے ہیں۔ تہاکوں ݙکھینے ہیں کہ کیویں ہے ماحول اتھوں دا۔ گرمی ٻہوں زیادہ ہے، تہاݙے پاروں اساں محنت کیتی ودے ہیں۔ پچھلے اے ݙیکھو، نیڑے وینے ہیں، ݙیکھاں کیا تھی ہے۔ پٹ نہ گھنے، نیڑے نہ ونڄ بیٹا۔ ہݨ بس اساں واپس ویندے پئے ہیں، جیڑھا ماحول تہاکوں ݙکھاوݨا او ݙکھائی وینے ہیں۔ تے بار بار تہاکوں ایہو آکھسوں کہ چینل کوں سبسکرائب کرو تے بیل والے آئیکن کوں تساں دبا ݙیو تے لائک کرو، اپݨے دوستاں دے نال شیئر کرو تے ساکوں سپورٹ کرو، کیونکہ واحد اے تہاݙا جتنے وی سرائیکی چینل ہن، جتنے وی، انہاں سارے سرائیکی چینلاں نالوں واحد ایہو چینل ہے جیڑھا تہاکوں ہر جگہ دا ماحول ݙکھیندے پئے ہیں۔ پاکستان دے ہر شہر دا ماحول ݙکھیندے پئے ہیں۔ ٻیا ایسا چینل کوئی وی کونی جیڑھا تہاکوں سرائیکی چینل پاکستان دے ہر شہر دا ماحول ݙکھاوے۔ تہاݙی سپورٹ نال ہی اساں اڳاں تھیوݨا ہے۔ سارے ولاگر ہن جیڑھے تہاکوں ہکے شہر دی، یعنی کہ ݙسیندے رہ ویندن، ہکے شہر وچ جیڑھا کجھ بݨیندن، بݨیندے رہ ویندن۔ دیہات وچ کھڑ کے گھنو ماحول تے کوئی کہیں کنوں ڳیا ودا ہے، کوئی فیضو کنوں ڳیا ودا ہے، کوئی نظامی کنوں ڳیا ودا ہے، کوئی ویلے منڈے کنوں ڳیا ودا ہے، کوئی سرائیکی منڈے کنوں ڳیا ودا ہے، لیکن اساں انہاں کہیں کنوں نہیں ویݨا۔ صرف اور صرف اساں تساں دوستاں کوں جیڑھا پاکستان دے ہر شہر دا جیڑھی جیڑھی مین جاہ ہے، جیڑھا جیڑھا بہترین ماحول ساکوں لڳدا ہے، او انشاءاللہ تہاکوں ݙکھاوݨا ہے۔ تے ایں واسطے ساکوں سپورٹ کرو تے چینل کوں سبسکرائب کرو، دوستاں نال شیئر کرو، لوگاں کوں ݙسو کہ تساں آپ ہی ݙیکھو تے ٻیاں کوں ݙکھاؤ۔ تے اے ہوسی تہاݙی سپورٹ تے انشاءاللہ باقی جتنے شہر ہن اساں تہاکوں انہاں دا ماحول ݙکھائی رہ ویسوں۔ تاں چلدے ہیں وت اڳاں ݙکھینے ہیں تہاکوں جنگل دا ماحول۔ ہݨ اساں چلدے پئے ہیں اتھوں تے وت جنگل دے نیڑے جیڑھے پہنچدے ہیں وت تہاکوں ݙکھینے ہیں ماحول بھئی کیا ماحول ہے اتھوں دا۔ میں نکلا او گڈی لے کے۔ فائنلی دوستو، اساں پہنچ ڳئے ہیں دفتر محکمہ جنگلات چیچہ وطنی، جیڑھا تہاکوں پہلے ݙسا ہے پاکستان دے ݙوجھے نمبر تے یعنی کہ جنگل آندا ہے۔ تے تساں ݙیکھ سڳدے پچھاں سارا جنگل ہے۔ تے انہاں ساکوں آکھیا جیڑھا نا اڳاں کوئی اس طرح دے لوگ ہن، چوری شوری سارا کجھ اے معاملہ ہے، تہاݙے کنوں موبائل گھن گھنن، کیمرے گھن گھنن، تاں ایں وجہ توں اساں اڳاں نہیں ویندے پئے۔ اتھاؤں تہاکوں ماحول ݙکھیندے ہیں، ݙیکھ اے انہاں امرود، اتھاں پنیری لڳی ہوئی ہے سرکاری۔ تے بڑے اچھے لوگ ہن، انہاں تعاون کیتا۔ شروعات دے وچ ہک ݙو بندہ ملے جنہاں یعنی کہ تھوڑا جیہاں مسئلہ بݨائے، تے باقی اجازت کیتی اساں انہاں کوں۔ تے اوں توں بعد انہاں آکھیا تساں کرو جیڑھا کجھ تساں اپݨا کر سڳدے، انفارمیشن ݙیوݨ واسطے۔ اے سائیں ڄموں ہے۔ تے اے سفیدا لڳا ہوئے ݙوجھی سائیڈ تے۔ ہاں، ویسے ݙیکھ بھال ایندی اچھی ہوندی پئی ہے۔ اے ٹاہلی ہے جیندی، یعنی کہ شیشم سݙیندے اردو دے وچ۔ ایندی پیداوار ساݙے علاقے وچ، یعنی کہ لیہ بکھر دے وچ ٻہوں کم تھیندی ویندی ہے، بیماریاں آ ڳئے ہن، سارا کجھ۔ اے کم پیداوار تھیندی پئی، اگر تھیندی وی ہے تاں اے یعنی کہ کیڑا لڳ ویندا ہے یا کوئی ایہو جیہا مسئلہ بݨ ویندا ہے جیندی وجہ توں یعنی کہ اتھاں مزید نہیں تھی سڳدی۔ تے اتھاں اے ضلع ساہیوال ہے، تحصیل چیچہ وطنی ہے۔ اتھاں انہاں میرے خیال وچ لائے ہن قلماں، تے اے شاید سفیدے دیاں قلماں ہن یا کسی ہور چیز دیاں قلماں ہن۔ تے اے سارا سفیدا لڳا ہے، کیونکہ سب توں جیڑھی اچھی چیز ویندی پئی ہے او جنگلات دے وچ ایہو سفیدا ہی ہے۔ تے سفیدا جنگلات دی یعنی کہ ٻہوں ہی اہم چیز ہے، جیکوں ٻہوں خاص اہمیت حاصل ہے۔ تقریباً 100 100 فٹ، 200 200 فٹ تک اے یعنی کہ اتاں ویندا ہے۔ اے چاچا صاحب ہوݨی پاݨی لئی کھڑن۔ چاچا، کتنے عرصے بعد ہک پاݨی لیندے وے؟ تقریباً چوتھے پنجویں دن۔ چوتھے پنجویں دن چاچا کہندے کہ پاݨی لینے ہیں اساں۔ تے لیکن ہر چیز ہوندی ݙیکھ بھال نال ہے، جتنی ݙیکھ بھال کریسو اتنی اچھی تھیسی۔ تے لوگ محنتی نظر آندے پن اس جگہ تے۔ اے سائیں ککر لڳا ہوئے، ککر دی پنیری ہے سرکاری طور تے۔ شاید ویسے وی اگر سرکاری طور تے تساں اتھاں انہاں کنوں پنیری گھنسو تاں او تہاکوں سستی ملسی ٻاہر دی نسبت۔ اگر ٻاہر اے ٻوٹا 5 روپے دا تاں اتھاں تہاکوں 3 روپے دا ملسی، اگر ٻاہر 7 روپے دا اتھاں تہاکوں 5 روپے دا ملسی۔ تے چیز وی انشاءاللہ برانڈڈ ہوسی، کیونکہ جیڑھے بیج ہن اے یعنی کہ کوریا دے وچوں، کمبوڈیا دے وچوں یا ویتنام، کوئی اس طرح دے ملک وچ منگوائے ویندے ہن۔ اے توت لڳا ہوئے سرکاری طور تے۔ ویسے سارے کول تصور کیتا ویندا کہ جیڑھی سرکاری چیز ہے اوندا جیڑھا نا اپݨا ویلیو تھوڑی جہی گھٹ ݙتی ویندی، کیونکہ کجھ اس طرح دے لوگ ہن ساݙے علاقیاں دے وچ ہی جیڑھے یعنی کہ سرکاری چیز کوں بدنام کرݨ دے پچھے تلے ہوئے ہن۔ تے اوندی وجہ کجھ جیڑھے نا کرپٹ لوگ جیڑھے یعنی کہ تنخواہ تاں گھندن تے لیکن محنت نہیں کریندے، لیکن اتھاں جیڑھے نا نظر آندے پن کہ محنتی لوگ ہن۔ اے ہݨ ٻیر لڳی ہوئی ہے، سارے علاقے کافی ساری ککر لڳا ہوئے۔ چاچا ݙیکھن کوݙی ݙیندا ٻیٹھے۔ اے آوے سئیں جنگلات دی پنیری تے باقی تہاکوں جنگلات ݙکھینے ہیں، جیڑھا کوئی ساکوں سڑک توں نظر آندا ہے۔ تے جس طرح پہلے تہاکوں ݙسیا کہ اساں اندر نہیں ونڄ سڳدے، او اجازت ݙیندن لیکن ذمہ واری نہیں ݙیندے۔ تاں وت تہاکوں ݙکھینے ہیں اڳاں جنگل تھوڑا بڑا جیڑھا ساکوں ݙسدا ہے۔ دوستو، ایندی جیڑھی ہے نا بنیاد انگریز دور وچ رکھی ڳئی ہے، تے ولا جیڑھا ہے نا سب توں اچھی ڳالھ ایں جنگل دی اے ہے کہ پاکستان دے جتنے وی محکمہ جنگلات ہن، انہاں the head quarter اتھے چیچہ وطنی دے وچ ہے، کیونکہ اے پاکستان دا ݙوجھا وݙا جنگل ہے۔ تے جیندی وجہ توں سب توں زیادہ فائدہ ہے آکسیجن دا انساناں واسطے، حیواناں واسطے۔ اساں ہݨ ٻہوں زیادہ تھک ڳئے ہیں تے ٻہوں زیادہ گرمی۔ ہݨ اساں پیندے پئے جوس۔ جوس کیویں ہے؟ جوس ٹائٹ ہے۔